سرق جون مدين أبيت سرق في سامان جوز أبيت حلفوا تبع المسؤول خان أبيت لا بالخان سرق تولد عباب أبيت هزلت حشوكم هم تقتلي تنجوا بميل وصو نالو مغينا نعدى عدم درف بايزوي تايل قورانة أنا مغينا بسماي دك برر شيلا خوينا ببحر دك غيد عسى خوينا قريا لي ريقلو لي سمحلو بصر ده تغلى فيسبوك هيك عطات يلو اللي بالدرف يمدرف أقد شنحنا تولد عمبي يبوكله ولا موا يبوكله بوش تدولهم تولم يبوكله بيانسس قنس عبلي ورا يحدا تاي خوين خطا بايزوي لنا حوحات أبالات بتلي ودو حوحات تيتا يا فرحاي من ما فرحتها يا فرح سوشيال ميديا بق قالوا بوم سرعة خلتي ودنا نورمال سب نحوحات أبالات يا خا 104 أتوقع لا 104 كنا نرقصكم من داخلكم احنا كنا نرقصكم مالتي شيل الدعيق قبلكم مالتي أقد شني أنا سرق عليتي بالله عمات عليتي بالله نما تولد عليتي بالله بقى 4 نتري أو عليتي بنالوت حدا نقر كل خليو بيانس وي حدا سرق وي أو حدا عليت مولو هم عداقة حمص هم نعداقة قدام كله لما لا أو حدا عليت سرقي دون قرنا سمشات ملوات حسدي قرواي مساخة هم لي قمت ليرترا خيدكم أو لي تأتيوا أو لي تنطوا ديبلكم هم قرتك والعبك على خف لا خف لا خف لا خف حمدوا له أرى أتم هزوي إذا تجوريس دولة بلاوي سلازي احنا تاينا نبلنا مسلكم دسراقي بوتاي بناي محبي بناي نحبي تولد عم حوني ولا حزي حوني وي تقرواني حوني بيزاكم الله مالتي اين حبي اي قد شنا احنا اي قد شنا بسوري اي قد شنا بحنم هو مستم سرقتي مرقت انا تقراويتي يا خونكم ام سو سوري أنا مسرقتي تغلل تقراويتي يا خونخ يا أمي تبعت قال قاعد خات حنا طرح دنا كاي قد شنا لا رسحاتنا قادك عدم لكم تحمم لكم قمدكم حيزكم تقوش قد شنا احنا رسحاتنا قادك عدم تخوينكم اي قد شنا تحنا طرح لك كامس رسحاتنا قر بناثر قمد خاوري تقرا بناثر سحات نقا كالس قبرخا بيت صودخا ود عبد دخان دحرنا خار سحات نقا دقفيه تبل تحنا قطرح دنا كاي قد شي نقريا تقلل اي ملكتها قريا اي تقلل لا يلو لكم اي قد شي انا I don't care about you okay so ستالين بابا لقيتها ردا تايدي ولغو تايدي والقيتاچو ردا سيت مالسي لقيتاچو ردا صرفوا بلا يخون كل صرف اللي خطفط ودنكم دناغور مالتيو قيتاچو ردا مالت ها قيتاچو ردا مالت هم حدا اب بقى تግራይ ተሰው አገራ ኢለ ሓስወያ እስኪያ قيتاچو ردا ባንዳላ ወልወስ ኣብ ትግራይ ተሰውስ ባናዱ ዲም ነይሮም ማለት ዞም ኣብ ትግራይ ተሰውሲ ዞም ኣብ ትግራይ ተሰው ምንት ትግራይ ብሎምሲ لمنت علامة هم الطفوس هيفول طوامي مالتي عدل رسحات نجا بس بيت سو ريكم زياتهم تعلامات كحاتي بقى سرقتي عمستي رسحات نجا مس بيت سو مس أنا فروها من دولة السيطان كحادي حنت معلتي لهزب تجراي أمس جنوا دي فلت مالتي مبلع مستيس غريوه أوكي اوكي كير الساعة كي دقة مشلتي بدبر غسال لأنا كي أوزن تقي تصحفي سلك زابير هاي توقعنا أوزن تقي للجاي ودي دخاقوال سلك زابير أتنكي قلع على خاد فلتي هما خاخون أنا تقراو نتيك زهر غير الغطر للجاي هندي هذا شعس جهار سي تقراو يقولون بغطر وسوات إنه بقى أنا بمن قاريس زهر كقرصكي زهر كحر تقراو يديو زهر እግዚአብሔር ትግራዋይ መስለኩም ለ ለሐርደን ልቆርጸኒ እግዚአብሔርና ነፃነት አምላክ ምዃን አይትፈልጢ እግዚአብሔር ሲ ኣብዛ ምድር ሲ ኣድሊ ክላብ ሓዋ ኣድሊ ክላብ ማይ ክድውሉ ሲ ነፃነት ለሃበኒ ኮዩ እንዴ ይደነቁራል እንዴ እነዚህ ሰዎች
هذا الشعب كي يقرموا لي كويا እግዚአብሔር ሲና ነፃነት አምላክ መሆኑ ፍለጡ ምስ እግዚአብሔር አይተታሐስዎ እግዚአብሔር ይልቀትል እግዚአብሔር ይልሐርድ ገለመላ ስለ እግዚአብሔር ፍልጠት አንነኒ ብታዕምል عليه ማለት እዩ ኦኬ ስለዚህ ስለ እግዚአብሔር ሓደ በቃ ባይዘወይ አይ ናተጋሩ ድንቁርና ብታዕምል አግርመለይ አነ በቃ እግዚአብሔር ትግራው አይልጎበር ወሰባት ነው እግዚአብሔር በቃ ናያቶም ጸሎት ሰምዒ ሰብላ ሓሞሎም ሰብላ ድህነሎም ልመስሎም ሰባት ነው እዝጊያ ከምዚ ዓይነት ድንቁርና እንኳ አውፃኻኒ ጌታዬ እንኳ አሰወርኻኒ ኔትወርኬና አይሰራም እየሰራ ነው ከምዚ ዓይነት ድንቁርና ሰውረኒ ጥራሕ ይላብል በቃ ድንቁርና ሞሉ ይፈስሱ እግዚአብሔር ይመስገን አነ ካብ ኩሉ ቀድ መስገን እዩ እዝጊያ ጥበበና ካደው አንተ ገርም እኮ ሓደ ሻዕስ በቃ እግዚአብሔር ሲ ሓው ትግራዋይ ልገብርዎ ሰባት እኒአው ወራያ ስለታ ቪዲዮ ገለበና አይና ቪዲዮ ያደናታን ገርመካ እኮ አማዓላትኩም ሰላም ሕማማትዩ ንዕገስ አብኪ ተሳይለኒ ግዜ ታዳንኽ ትገብሪ ለቲክቶክ መፅኽ እንድሕር ትዕገስ ቲክቶክ ካጥፊኡ ክትፀሎት ለይ ትገብሪ ታዳንኽ ነክዳብዚ ናፀርፊ ሓመስ ኣይድኾነ ቲክቶክ ኣብ ቲክቶክ ይንዝጋር ክድድብላይ ዝጋርቲ ወጫት ኣተው ዝጋር ያውጫውታለ ዝጨማልኽ ዘን ደቂ ኣንስትዮ ተሸፊነን ኣነ ናብላለይ ተምኻል ኢለ ሓትራ ስነ ስርዓት ግበራ ክድክረኬ ውፅይ ብሎክ ተይገብረኹ ውፅይ ዋ ሓሸይቲ መምሰልቲ لتقراوነት ኣምሲልኩም ልዝጋር ኣምሲልኩም ልመንኩም ሓቂ ትፀውይዎ ኣታ ልመን እዮም ሓቂ ክፀውይዎ ዞም ህዝብ እዚኦም ዋ ድዝጋር ልሕሽዎ ኣለው እዝጊያ ህዝብስ በቃ ጓራያ ትታለልያ ድዝጋር ለታለልክ በቃ ኣብ ቲክቶክ ልበዓል ክመፅኽስ ወይ ክልተ መዓልቲ ተዓገስ ታዳንኻ ግን ክስኽለይ ትዕገሲ ደይቲ ኣጥፍዮ ቲክቶክ ታዳንኽ ነክ እንድሕረይት ንህለኽን ጓራያ መዓዛት ኣተይ ትዳበልኽን ስራሕኽን ሓዲግኽን 10 ግዜ ሞባይልኽን ቻርጅ ከይትውድእ ዳውተፍኽን ትኸለኽን ዋይ ታዳንኽ ነክ ጓራያ ቀሻ ይኹንኹ ጓራያ ዝጋር ይኹንኹ ጓራያ ኣብ ቲክቶክ የድፃረፍ ኣነ ወይ ዳውግእ ድዚ ትሪኣ ድድሕሪ ዳ መፃኽን ዝተመለስኽን ኣውዝስ ኣምነ ኣምነት ኣጫውታኒ ሓመድ ኩና ኤረ ናዛኣተን ነገርኩ ናዞም ሰብ ዝእንኩ ዝገሃሪ ሰቢት ሓዋውስዎንኩ ጉድ ኮይና ግሪና ንህና ሕማማት ምድሪ ይብሉ ለለ ናማነ እኮ ሊሊ እዮ ማዕረይ ታዳንን ከዓያ ድድሕሪ ይመፁ ኣለዋ ማለት ኣፈልጠለ ምስ ወዶ ኮይኑ ክደቅስ ኸዩ ኣነ እዚ ዓይነት ይወርድኒ እያ ዘዋውር ጎዳን ስለዚ ሽልኸን ኣብ ዝመፅኽን ኣብና ሓደ ሰብ ፃዲቕ ክጫት ከይመፅላ ናተይ ገዛኸም ክዳ ዓው ስብሓት ልኾና ስብሓት ልኳም ይገብርና ፈልጦታ ይብለና ነብሩ ስርቂ ኣብ ትግራይ ስርቂ የለይ ፖሊስ እኒአ ይብለና ንባዕሎም ኮ ብዓብዪ ዘርፉ ኣብ ትግራይ ሰብ መቕታል የለይ ባዕሎም ይቃትሉ ኣብ ትግራይ እዚ እንታይ ደኾነ የለይ ባዕሎም ይገብሩ ለኣቶም ፍቑድ እዩ እስኻትኽን ናብ ገዛ ይመፅኽን ኣውነ ከይትጫወታ ገዛኽን ከይድኽን ፀሎትኽን ግበራ ኦኬ ኣብዚ ቲክታክ እዚ ዓዲ ጓራያ ና ፀሎት ቦታ ይኾነ ቲክታክ ዝገያርኹን ከይድኽን ተጋነ ኣይግድሸኒ ቤተክርስትያን ክድኽ ትኸደ ገዛኻ ዓፂ ክድኽ ትሰግዳ ኣይምልከተኒ ድኣን ኣብዚ መፅን ፍሉስ በስመ አብ ወወልድ ቅዱስ ኣሐድ ኣምላክ ስላሴ ላንጠብጠብክዎ የርእየለይ ገብርኤል ይሓዘለይ ዋ ባንጋሊ ቀይሮ ዶ ኣምላክ ተጥብስ ባንጋሊ ኢሉ ደቐለ ኣረየን ከዳብ ስዑድ ዓረብ ኣነ ትፈልጦ ዶ እዛ ሃይላንድ ግዛዕ ለኣርሰ ህዝስ እዚ ኣተስ በቃ ሙዳ በላስ ክሽውዳ ንዳነ መፅንስ በስመ አብ ወወልድ ቅዱስ ኣሐድ ኣምላክ ኣሜን ለለዚ ክራይ ራይሶን እዝጊዮ ሕሾት ትግልብጣና ይኹን ብናይኹን ሓጢኣት እንደው እዝጊሃር ለሓሽያ ውሎም ክግልብጣና ይድኾነ ነመን እኮ እዞም ህዝቢ እዚኦም ዋ ክገርመኩም ኮ ጋይስ ሓደ መዓልቲ ስትማልስ ዳውዓኽዎም ነብራ ኣብ ፌስቡክ ሓንቲ ጓል ኣንስተይቲ ታድያ ገብራት ንምስልካ ጥበበ ኣብ ስዑድ ዓረብ እዩ ኣነ መስተ ስዋ ኣረቂ ድኾነ ኣልኮል ነገር ኣይሰቲ ማለት ቅድሚ 13 ዓመት እየ ሓድጎ እዩ ማለት ልዝገሃር ሓጢኣት ገለብለለ ይኹንስ በቃ ባዕለይ ሓድጎ እዩ እሺለ ማለት ሓድጎ እዩ ሓጢኣት ፈሪሐ ገለ ኣይኮነ ሓድጎ እዩ ብባዕለይ ኣፅልኒ ድዕሮስ
دخونا رمضان نور الناس رمضان عيد وطنا مالتي عد عرب عرفت سومن خاتوها كاو أرق قمصين داستيا سوا لسرحنا بتمر قبرنا داستنا حزي أنا بزح حيثتي حق صوا قن زس أوكي شجرة يولي لتي أولنا برزة ستينا كبلي شجرة داستنا دحرو سكران أرولا سكران زنا قالت زن هالك قليلا حد برشقة ستين عجبي اللي بلا عذر أي خلا زن هالك قالك قد جوتا دحرو تن لا بلد خيد بلاس مرقم يمصتمو همز قبراس همز قبرا برسا أتتدخل لخي سيطان أسر لخوة وين أولنا سيطان أورسي خويني عقرقرن له نادي يوك أو خوينا متشعطان دا عقرقر نادي يوكو أو متشعطاني عقرقرن له لوزي ندحس قرقد بالخايت والقزع وقاوة قزع دبهالنا دعروس حز عسرة تاريني أهم والخو حز عسرة تاريني أهم والخو بيرست أسرية ما عريني لياس الشولاس عملا قوراس نحن حلاس درز هج تايو الخواس أبارية دير هو أنا دير أقول تبر الخيا يا سيدان كريدة تصب له هو أبا منو تايدبا هذا أنا خند حر أسرية كأسر دو سيطان والخواس أي قلز الخي أزقيا كخوين دي قلز اللي والخواس دخول لسما يقلز السيطانيا واي مو بيتسا سيطان كلين إنه هو مالتي ندحك قلز اللي حزي رؤية دنقرنا من يامهرون مثل كاتبان بتري دق انستيو بنا هيمانت دنقرنا تشميما ينحدقو ازي في بواي ازنا بحر دار لقمات راستا سعيديني راستا يوهانس اوس دحرؤو تاولوان مثل كالزن تقار اكبها بالقرب واتساب نورون انيا يسماي منقودون مراچوالو لون رخادو ناسماي منقدك مرحي أو طرنت كوي كاو እንደገና እዚህ ያላችሁ የኔ ተከታዮች ደግሞ ቤተሰቦቻቸው በጦርነት እንዳይጎዱ ምንም ነገር እንዳይነካቸው በጸሎቴ ራሴ እከላከላቸዋለሁ። መከላከሌ ለቤተሰብን ጥይት ከይውቃ 30 ሺህ መከላከሌ ለቤተሰብን ከይውቃ 10 ሺህ ጉንድ እዝነን ገውሩ ላጢው ድዕሮታ ገውሩ ወል 2.5 ሚሊዮን ልፋን ነው ሓገዝ ያህው ተባለ በላካ أو زعصاي كبر أنا وزع أتنسبت إذا سؤال زكو حشيو إذا تجبروزي ويجو يجورو يا برها تأكا يا برها ونقص جزعولي أمطو دحنا لنا قنيني ولو تاولون هابي برستي يا خبر عليه ولون إلا لا باتاجي عندك زق كيك أو زكف دي بالزقاوعنا غشنا بغش تجبرو أيح مسقلنا وجورو كيك دا قرص نفحيته تتجورو كيك قرص ويزجع أتازينكم بيتسون كوا أخوني كيك جوجو كوا عروسي البيتسون زعتن حزين دحروز كلنا نجر قبرن بالتبلعة بايذوي حانت تذكر هذا أو جدا كانوا فوق صديفة دموتت نقع سمع خنا ورخادة في السوشيال ميديا أوه تمام هايو أذال يعني قرشة بالعواء صديفة مهيتا حانت ليلة بقى سترس قبر عمر راسي حيتا عديك خدي بلا 3 يقل مليشيح تبلعة 3 4 شهر ريال تبلع أبلغ بيت سباك حليلا بيت سباك كاوز طورنت كيوقع ምናምን ብሎ ማለት እዩ እዚ ሰው ይዛም ዝገብሩ ልቁም ጻብልወን እስከ ሕዚ በቃ ነጸላት ሸፊነን አምና ልጫወታ ሰማት ነው እስጊዮ መጽሐፍ ቅዱስ ቪዲዮ ተሰርሐል ጥራህ አይትለሙኑ ካንሰው ከእነ ተቀባበላ ቪዲዮ ተሰርሐ ማህበርኒ ይወን ማርያም همዛ ገብረን ምን ትክራ ማለት ምን ትክራ اسمه الجميع كذا كذا شفني أبلاي متأم حمزة عند جبرايد دحروخة بوست مسملة دوغل قبل المشوار سدل خدو فيديو تصرح لازم متحف قدسنا زي دقام كسدل خدو زي مرقمنا كسدل خدو مسك ما تصرح له أنا كشر ليا ها هندي سب أمين ولك واه ما حد سب أمين ولا كومنت من تامين تابلي كسدل خدو لا زح أنت سدوا بمشاركة ولا دحر ليلا بقى همزة مالته فوتوشوب برهان جلا فوتوشوب يلبلني فوتوشوب لخونه هيوتي عندنا بقى الحق لملخ እግዚአብሔር ታምልኽ የኾነዶ ጸሎትኻ ለሰባት ታርዮ እዛ ምስጋኢድኻስ ድጉራ ኢድኻ ደሃበታ ቋዕነሲ ከይታርያ ኢሉ መጽሐፍ ቅዱስ ንሮለና ይኮ በቃ ሂውያ ገይሩያ ታይዶያ ምእንቲ ክበሃል ዳተባሃለሰብ ንሮለና ይየና ኣብ ትግራይ ድነዋቅሽቲ ሓንቲ መዓልቲ ወንጌል ካፍተማ ይፈልጡ
حامل أبل مرعى عوي ديكور عند حردن هو سمعه صوريته موبايل لمينا مخدم انت عرفت ديكور فوتو كل عالم مالتي ده حركة ما زي وقعوه أبيت كريستيان صورتي هتقبل بزعمها من تيوع أبيت كريستيان خوينا وا أتاري خيدا أنا أكل صدق الخنا بصر كوي تسمعوا بأريام جنة كويا بأريام جنة تبالنا أتو مقعي أغشت بأريام جنة كوي توري تسمع إيدي فلت حميل أبلا وا أنا كبار وخيلهم سي أوزنا ديكور كفلو لغشت أنا ريا قدرينا أوزنا ديكور مرعت ودت متسكاو جزع قدم من تأس كبار وخيلهم باي مديا ولا قارين دفوت تاع العلم زاقواليا أنا ما العلكم يدي تشاور أنا العلي حدا قال على العلوم أنا قد جامدا مصلي أشكون كلمة ولا بنورمال بأكل أغنيو إنت زي غطرام إنت متى مسلكم خدت يا مصلي بقى خدت تاو حز زكو أنا ليه حنت علمنا شي لزارتك باليو زلمة متحفظ دحروا ليلة يقبروا مسلكم قدري أنا قدري بقى هامي الساتم تقبروا وجأما تقبروا خدان براند جأما بقى براند إذا بس جأما قال البال براند جأما نو براند جأما يم تقبروا منامن بقى صدت ولو هذا هو دحر لي تاي ولا خليله أبات الساعة كاتل الخاطر اللي تلو زاقوالي تصدق على ما يحسب لي واي أنا حزين أنت تصدقي على أبو محتاج صدقاني تقني أبي من ولو كريستوس ديبلا على ما يحسوا لي موت تصدقوا ديبلنا من قد يتقتلوا لأي أمون موت تصدقوا يخم يدلن بالحدا وصلت لحدا قمطر من قد حق منه ديبلني كريستوس هم دامره كريستوس وعلو كاسي لديك مزامر تكون لمن مصودنا ورساسي استزي أحازوا لي تصدقوا يخم كاسوا هو ما يفلت من قد حق تفولت تدلكم سي لأنا تقتلوا هو زم لغمات أتخطى يقبروها فولتا خدانني حد صون حدا غشي أبي مقالة ريو بقى كجزء خيداني بايدوي أنا قط أيوة يبات نسها تودعي مسي سمي تودعي خد كوا حفكة زي سواي ستي بيرامت ليه قزعم أي قبلي يعني أي قبلي أبات السوق حرقون تداري مالتي بايدوي لأنا ليه فولتني ما أبات نسها والرأي هذا أبو سر درقي ودرقي سواي فتيوه بيرامت اللي دحروخ بالستة خاطعين هو وقعوا بيرا تاولا كانت الخاشي بس ما أقول تنفس قدس في الخالي مخفاتس بيرا متلي وس كانت لي هي أنا صار لي كحد قب علي ده من تسلاسة ولا سواي مذكر كوي خالي ترقم كوي ولي أورحي ذكري زوم لكم ما صد حرزن دك أنستي بتلي عد عرب دنا هنا دك أنستي وي بهايمانة تتقعنا هنا بقى أنا هايمانة شجرنا هنا بقى دمنا من لخ دمنا هنا من لخ يدين فلت دم بر دبلن سباتين نوازن تمام عري زقيا واي بس حابة تسامبو بالتمزري زقارتي ما تقومي واي وصاحبكم على النعم تايدي مسيلك قاري حفتي زن دك أنستيوكو خما خلبلا سبات كتكام علني الجبا قلقلين كلتا نقر دخوني خازتو تلعليو حسابسي بقى تقارو مالت أسرانياتات دخوناي نتا خينو وطس تعاصرناي بقى خازوكو نتا نت كنفترت لنا دك سبات نتا فطرات إلى كاو بخلت نجارينا تأثيرنا يعني حدا بقى تتحسسوا أنا وعلنا أثيرنا سرعة بتقرأ لنا برس نتا نت كي نتي لخوانا نجار كل نت لمعاز جزع بقى خيتي أثيرنا نيبدأ تحسسوا هذا وزمات يلقى ما خي زياتن حدا ينزل تأثرا يعني قال يندقنا نوعلن عليه تاو النت تكعونيو وتيب تقرأ له سرعات لهزبنا يتقامي الناس لنواقع እና بخلت ነገር የልሪዮት ዋና ለሕዝነካ ግን ዘን ሰዓን ምን ቀሐን በቃ ተአሲረን በቃ እስረኛታት ኮይነን ካብ ነፃነት ከይወጣስ በዓሉ ተተሐሳሰባ አሲርወን ማለት ይና አነ ኻማ خلበላ ደቃንስዮ ክትቀማለን ክትቀማይን ልግባ አይለን ሌላ አመን ባይዘወይ ዚ ሐሳብ ይሽወጥ እዩ ካሊ ዓዲ አባና ካዘው ቲክቶክ መጽኺ ተውግዕየን ተለኽስ ብነፃ ሐሳብ ትብየን ለኽና ክትቀማሉ የንግበን ኢሌላ አምን አፍታ ሃይማኖታው መንቀሳቀሰን ይሁን አፍቶ ቅርሽ አጣቃቀመን ይሁን አው ኩሉ ትነግሪ ያለህ ነገራት ሲ ብነፃ ኮይን ረኳለው ሐሳብ ካዋፍና አኽቢራና አኺ ክትቀማ ይግበን ኢሌላ አምን
ግን አጋጣሚ ከምዕድል ኮይኑ ኣብ ትግራይ እዚ ነፃነት ለኣምን ሰብ ለህዝቢ ልጠቅም ሓሳብ ለለዎ ሰብ ብዙሕ ግዜ ተቐባልነት የብሉ ዋላ ካብ እንትን ተሪእኽዮ ከምኡ እኮ እዩ ዋላ ካብ ዘረያ ቆበት ሒዝክ ተሪእኽዮ ሲ ከምኡ እዩ በቃ ኣብ ትግራይ እዚ ስለ ነፃነት ስለ እኩልነት ልሐሸ ንቕሓት ካብ እስር ቤት ከዛዕና መኒ ፀላኢና ተይልክኒ ልተጋሩ ፀላኢና በቃ ሓሳብና እዩ ካሊእ ፀራ የብልና ተሓሳስባና እዩ ድሓር ግን ተመሊሶም በቃ እዙይ ትነግሮም ተለካ መዓት ነገራት እንየው ልዕልየኻ ማለት እዩ እና እቲ ኣብ ትግራይ ዘሎ ምልክት ብሙሉእ ና ድንቁርና ምልክት እዩ ማለት ልነቕሐ ሰብ እውቅና ለሃብካ ኣሜሪካውያን ኮና ኣብርሃም ሊንከን እዩ ከምዚ ይቀይሩ ሓቀይ ሓደ ሰብ ይልቕይረካ ባይዘወይ ዋላ ና ህንዲ ና ኔልሰን ና ማህተመ ጋንዲ ቃልሲ እዩ ህንዳውያን ና ደቡብ ኣፍሪካ ና ኔልሰን ማንዴላ እዩ ማለት ቶም ቃልሲ ብክልተ ብሰለስተ ሰብ እዩ ዋላ ብሓደ ሰብ ቅይረካ ይኽእል እዩ እና ኣባና ግን ዳሕና ልነቕሐ ሰብ ላበልዐ ላጥፍአ እዩ ልመፅና ልዩ ትርእዮ ኣለኺ ልገርም ነገራት ብዝኾነስ ኣነ እዚ ትግራዋይ ክልተ ነገር ክሓስብ ኣለዎ ክድሕ እንተኮይኑ ኢለ ለኣምን ሓደ እትና መጀመርያ ምስ ባዕሉ ክዕርቕ ኣለዎ ምስ ባዕሉ ምስ ፈጣሪኡ ምስ ውሽጡ ምስ ሰባት ብሰላም ከም ልንበር ብእኩልነት ከም ልንበር ክፈልጥ እኒኦ በቃ እትና መጀመርያ ምስ ባዕሉ ክዕርቕ እኒኦ ትግራዋይ ክድሕ እንተኮይኑ ቀፂሉ እንደገና ህወሓት ክፈልጥ እኒኦ ህወሓትስ ክፈልጣ እኒኦ ህወሓት እኮ ኢለ ይፈልጣ ከዝጓራ እየ ሓፍተይ እዚ ስርዓት 35 ዓመት እንድዩ ከዝገይሩ ጠቕላላ 50 ዓመት ኣይፈልጦይ አይስ ሚት ትጎራ ላቶም ሰባት ምትሐቆሩ ብቻ ግን ታየ ክብለክ ደሌ ትግራዋይ ክድሕ እንተኮይኑ ሓደ ምስ ሓቂ ምዕራቅ እዩ ካልኣይ ነገር እንደገና ህወሓት ምፍላጥ እዩ ህወሓት ክፈልጥ እኒኦ ሰብ ኣይፈልጥ እኮ እዚ ኮ ስቑ ኢሉ በቃ ብስምዒት ይልቃወመሎ እምበይ ዝበዝሕ ተረዲእዎ ይኮነ እቲ ፓርቲ ንምንታይ ተፈጢሩ ኣበይ ተፈጢሩ ተጋሩ ልመኒና እንታይ መፃፃዕና እንታይ ዓይነት ኣጀንዳ ሓደ ገይርና እኒኦ ስቑ ኢሉ ክልል ልብል ብዝና ኢህደግ ህወሓት ኢህደግ ዝፈጠሩ ሕገ መንግስቲ ዲና ተኻሊልና ተኣጒድና እኒአና ወይስ እንታይ ኣጀንዳታትና እንታይ ልቐፃል ሓደ ለግብሩ ኣጀንዳ እኒኡና ድዮም ሰው ልብል ትግራይና ትግራዋይነት እውን ልተረድኦ ኣይመስለኒ ብጣዕሚ ከቢድ እዩ ባይ ዘ ወይ ኣብዚ ብሶሻል ሚድያ ክነቅሕ ልኽእል ሰብ ዳሕና ብቀረባ ለሎ ደኾነ ስቑ ኢሉ ገለገሊኡ ብሓፀርቲ ከምዚኣት ክነቅሕ ለይክእል ሰብ ኣሎ እዩ እና ብዝኾነ ግን ጉልበትክና ግዜ ክወዲእ ኸ ከምዚ በተለይ ዘን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ክጥቀማ እየን ልግባእን ብነፃስ እውቀትኪ እንደገና ጉልበትኪና ግዜኺ ላሃብኪ የንሲ ኣብ ካሊእ በቃ ብመዓት ቅርሺ ኢኻ ከፊልካ ትገዝኦና እዚ የክብለክ ደለ ኣይተሓዝለን ሓደ ሓድየን ነግረካ ጥበብ እዚ ናይ የወግዒ ገንዘብ ሃምለውጥ ብምንታይ ያረጋግፅ መሲልካ እዚኣሲ ስለልተኸፈለ ኣታውግዕ ከየብሉለዉ ገንዘብ ብነፃ ሃምለ ይውግዕስ እዚ ወግዕ እዚ ብነፃ ሃምለ ይውግዕስ ይፈልጥዎ እዮም ያረጋግፁ እኮ እዮም ብቅርሺ ኣታውግዕ ኣለውሉ ብቅርሺ እንድሕር ድውጋዕ ኮይኑ ፅቡቅ እዩ ምክንያቱ እዚ ሓሳብ እዚ ኣድላይነቱ ብጣዕሚ ሞር ዝሰፍሐ እዩ ማለት እዩ ብሃም እዩ ቅርሺ ክኽፈሎ ዝኽእል ሕዚስ ማንም ስቑኢሉ ክናገር ዝኻለ ቅርሺ ክኽፈሎ ኣይኽእል እዩ ግን እዚ ትናገር ለኻዮ ነገር ቅርሺ ያውፅዩ ኢልካ እንድሕር ሓስብካ ወይ ገሚትካ ግን ብቅርሺ ትግምቱ ኢኻ ማለት እዩ ሕዚ ሃም እዮም ዝግምቱ ብመውፃእ እንደገና ብጣዕሚ ዝገርመኒ ነገር ኣነ ሓደ ብዛዕባ ና ርስሓት ነጋ ምስ ዓለት ተውግዕ ተለኹ ብጣዕሚ ዝቁጥዑ ሰባት እኒሄው ብጣዕሚ ዝቁጥዑ ማለት እዩ ብጣዕሚ ዝቁጥዑ ና ርስሓት ነጋ ምስ ዓለቶም እኒሄው ኣነ ጉዳየይ ክኾነ ይኽእል ኢለኩም እዩ ሓደ ግዜ በቃ ናየ ፎቶ ገይርካ ምፅራፍ ይከኣል እዩ ናየ ፎቶ ምዝቕዛቕ ይከኣል እዩ ዋትኤቨር ክኾን ይኽእል እዩ ኣነ ግን ምስኦም ረይ ሃምዛይ ለከፍ ኢለ ትረለኹ ማለት እዩ እቲ መብዛሕትኡ ሰብ ልትፃረፍሎ ወይ እንደገና ሰባት ኢሎም ክተራሲ ንኽገለ ኣነ ማዕዝ ሃምሊ በዓል ሓደ ኣብ ሶሻል ሚድያ መፂኹም ጎወዝ ኢሎም ንሰባት ልሕጎስ ሕማቕ ኢሎም ንልበክ ሰብ እኳ ይኾን ይኽእል
أنا كو عرسي خيلة لسبيه بقى عرسي خيلس لخد سبيه قد محز جوزي لكم ناخذكم ما نمسك على السوشيال ميديا تقال سبلنا متعكو نعب تقراوي تقين تقال سبلكم ناخذكم نتين بعلي بفقادي ترب لما تسأل على السوشيال ميديا حيز ندقنا لك على سو أنا بفقادي بعلي بقى بفقادي بقى أنا زي ساوات ليني اللي بالمنفس تاليني سيلاوق كاولي ترى قال سبت بهمزيهم هم البالاي سرحي إذا أنا بروح حزي بزح قزي تعمدوا له وقا قرية خفافياتنا بنتنا من نحرت بنتنا وين خب قرية ميدين قرية وين خد تقراوي بنتنا لا ملكتني يعني تردكم له ميدين قرية أينا قرية أخ صريح خناني رخ تقراونتنا قرية أخ أكيد خناني رخي السخط بنتن لخت ولا أقل بنتن من أنا بصراحة قوة تقراوي اللي صرح سيخلي أنا أجزاير صراحة سبعتي خمكم هندينا ينوفكم سلة العقويكم اسكم هايلاند ديكم أنا لأكوكم هايلاند ديكم أنا لسوسوكم هايلاند دي أنا بحد كفلة بهلكم سبعتي أخونكم ديكم نأمر ستشكمهم داخلكم سي تاي واتسوكمي نقول رياسنا حساب أكسيفتنا ريجكتنا مقبار خيلات لهاليكم ريموت عبيدكم لهالي توكي سبعتكم تقربنا أنا لا بقى وريات بتلنا دحنا ترينا وريا زي تبلي تمام زي أبلي أبناتي حسب ما نمسب أي ملكتي حسبهم بنتأنتنا من نجار مسلهم حلو أنا وريا مثلا من نجار له حلو مثلا أوكي الصغاتهم تقرأوا يا أخواني نتأنتي بنك نقرأكم حوحات يا أخواني نتأنتي بني مجمع رأجزي ورتفترني تقولوا نتأنتي بفترني حوي ما يفترني خم عبد تعمك خنوا له بلدي إذا تقرأوا أي تقالي سامسوا نتأنت أم حرا قال الساعة قبل يعني فطاري بقى نتأنتي بني أب مدرك نبر كل غسي تدلي أب حماق تدلي أو صبغنا من بر مسلي حلو مخانو ديمقراطي لا مهرني فطاري تقرأوا يا مهرني قال يا مهرني إذا لما تأخذ دانا تفرارحني بريات تريخي دخا قرناين ده جزعم زع قرناين تقولهم أقولهم تامتصوا نجار عيلي ها تامتصوا نجار عيلي أقولهم تامتصوا حنتي مقتال يا أخم تقولوا مقتالهم تقولوا تقولوا يا أخم يالو لكم تقتلوا مسلكم يو حساب جينا من شيء أبديتنا مقبر رئيسكم استاك غيرو يبقى استاك لبهال لقنا فيروس لعطيه لابتوب وفيروس لعطيه موبايل هم استاك غيرو بقى تودي أدحري من نقدر كمان شاخلي كمان شاخل كرجاخل ولا حد كجبر يخلي مالك صاتهم مستيقم دعنا سلزي إحنا سلنا حوحاتي جنا كقالس يعني حوحات بايزوي طبعا قاعد سلنا ناقع عربي مس كريستوس تسكلها كريستوس سنبت كل عليو حوحات يدل عليه تودي أنا جرا بمقطع عندنا إحنا بكبابنا تودي بناسي بكبابنا لو تكملت نسرحنا مالت كبابي أو النت مبتان تبلخا كبابي ليه بالخسر تبتنا قد شنا كبابي نقول أو كبابي خدي وودة كبابي ندحدي بالخا وتاها قبرك أقريا منهم كقبرك يا غالي كل بكبابي إنه هو بكبابنا خوينا تودي الناس نقالس إذا سرعة زيت نغير مالزت زهرينيا يا أخي عليتنيا يا أخي وعليتنيا زهرينيا بتعمل به علي تري ولا ما شو لكم دردا وغيله براري مسألة سمعكم له علي تري بالله كباب تري بالله شو للبقول مسلكم له لخنا قصلكوا عن سبين دحروا قلوا دحروا أبتحتي لخنا قصل دحروا قلوا سعد ما يولي مخناتو على سلدي يقولوا زما وصلت مالتي هذا جوا أنا بعلت إيد أجري بعلت أمره مالتي تردكم ده سلزي أنا مسلي لهبني حوحات يا أخوانا ويتقرأوا يا أخوانا مسلي دهبا يدخل بعلي والريا بعلي بنزعنت تدليه با تدليه سنة الصغات غوكل تيلبا استالي بسكرا يوو لقيتها شوردا تيلوو أبتقرأي دارقال تسوي القطريلو يعني بقى بزبابا استالين مالتيو أفو كابدن كسمع ديخل مالتيو بقى لو ولا بايزوي نا حزب تግራይ ደም እዩ ሃሙ ገይሩና ዓሌት ስብሓት ነጋ ኣሳሲርዎም ነሎ ደም ህዝብ ትግራይ ገና ይኣሳስረካ ወቦ ብላልካ ይኸታውገ ኦኬ ተይሎ ኣነ ሳብ ትግራይ ሳም ሓደ ሰው እየ ልቆፅሮ ጌታቸው ጉደፍዎ ኢልኩም ሃም ሓደ ሰው እየ ልቆፅሮ ኢሉ እዞም ሰዋእትስ በቃ ይቆፅሩ እዚ ማንዴት ናይ ኾነ ማለት እዩ በቃ ኣብ ትግራይ ሰው ትኾን ተለኻ اسكع تموتي كنا خنخا مس موت خارس كعل اللي خلاك كنا خنخا اسكع لفتي طورن التاعتي النوم بايزوي بروبوزال نحو واحد أو هلكت من إسي
أب موت حزب تجري تمركزين بروبوزال نياتهم بقى نياتهم بروجكتهم لديتاتنا تاجيرهم يشودوان اسخاتين شقويانه يخن شقويانه تا مالتيو شقويانه تا مالتيو شقويانه مالت للولد خن ها شق خوينو لويانه لاغرغل لمكخ مالتيو عدتاتنا ترغما يفلطي لخونه ነገር وانا بشقويانه ብለን መጻረፍ ይጥቀማሉ ማለት شقويانه ማዕረግ ገውሮን 50 ስራ ለቃ ገለመለ ማለት ሃሙ ተጠቅሞምለን አደታትና አደንቁረን አደታትና ሕዝም አንተ ረኻ ይለጠበ ኣብ ሱዳን እንድንህዋ عدتاتنا بكندا تدربين لا إنا لحظ الناس عرمسة حيزة قديم فرحة لا بيصدم له لا بطرنت كسداس يسعس له أو كندا خوينا نقول أو كندا المعلن أو كندا تدربين أو كندا زخلا نفاسي قري أو لي فلطوا السودان بهالمدر تدربين مستقل قديم فرحة عرمسة قلنا يا صحيح لا عرمسة يقبر له أو لي ملكته أو ناس السودان بدأتو أو لي ملكته أو خلت حوات السودان آتيو $300 كاسمعكم يعني أنا زي فيديو بايزو أنا شيل اللي فلت كي مسلكم تمتقرات مالتي تمرس أوا سامي أيام دي رياية بتعمي لحزن حدو سلام ديو أمني خي حدو وين دحنا ناس زنا السودان بغرفها مش يطلو كاسمعكم يحزعن بغرشها مش يطلو كاريكم صح أسمعكم أنا شو لا أخون خداوق تعرف الساكو تخصيصكو يا أمريكا محرك اللي كو خصيصهم يمل له تعمل قرمة كمالتي نا ندعي أنا زمري تقرأي همي عينة نجر وقيل هو هم له مدنقتيو صار بعلنا قتال الخوانة حساسة تشكيمنا مالتيو نادا سبحات صار بعلنا الخوانة حساسة ما هني صومنا بتعمل حزنك مالتي هم جركا سو خين كصار بعلنا خاتقول لبعل خالق قتل سرح لا سرح هم جركا توعلي تحدري مالتي نا لحزنيو تتخايلوا لنوع حساباتها اليوم تنسرح تتنقحوا عندك زي الناس السودان سمعوا يوم قصوا ما يريكم اللي دحننتهم كبل مالتي جمر نظرك يا ورحاوي معايا يقبل له تدي $1 السودان تنكركا دولار وصاكا يدردا تنكركا خلاص كاو دي دي ار نسودان $1 يشنا دي دي ار منم ترف سلازي يقولوا ها عاده فرلت 3 4 كاو ناي تግራይ دي دي ار نسودان $1 يشنا بسني يلا نينا سودان جمر رأيكم بايزو ملكعهم قلص لخوانا ملكعيو جنساتهم سلا كواتس الحاسب لو كافتي أرمي سلا أرمي لو سبات سلا لو لا أتم دحنت قبل يقطعهم لا ياركم بس فيديو يو غرش لا تقابل لي فيديو لله إزي تقراواي مالت تاي مالتيو تقراواي مالتي دحرنا بزحز لما ملكع مسفرتو تقراواي مالت مال الإرتراوي أنا أبلي ملكتكم ولا تحتكم التنبارة يقزع لنا ما تقراواي مالت أبلي ملكتهم السودان خيدوا اللومات اللي $300 هوتو للشات تقراواي ماني شطة تقراواي الشطة ماني شطة في سامانجوس اللي جون مديد اللي زي نعرم 7 سموم لو على نجرنا نيرو عيدون عن روسي يوم بالتقلال لا ولا لو مالتي إذا أتم كأون دقنا للزنا دتات قتاي ولا زين وعسكس لو عدتاتنا بموت مناسات لحقوس عدتات النيوان عبايزو وي تقارو عدة تقراويتي هم زيادة تايدي يا بالي قونا عدة تقراويتي كاريكم يطنع بموت دقال تسعسع مالتي ديجم دي فرحي أرمي 7 قد ما يمرحي أو سودان معه سدتني نزلوا تفنقلت وقلنا أنا أرمي 7 فولي خبري فقرنا عدانا اللو أرمي 7 كان هزوز وأن هزوز نبر أرمي مخانو أم معه سدتني تات أمركبات ترغيبو أرجع جتسة الله خويلو منيلو مدين كده يقول
إذا أرم سبع على اللو أب السودان سجمر سراوي تجري أو لي مدرو حزي دحرو على البروترات هيقبر له أولي مريتو خال أي نجر زمولو لو تدي فاتينا وهالتحيلي بناس الدتنياتات ما استوك أتسري حوام فليتام لقنا نجر تتبلو سدتنياتاتنا الكل ما مخنيتا مالت رأي وانا زي مش ترى أولي ملكتهم خوينات $300 لموت لو سبات خال أي نجر سدتنياتاتنا يوم أجور بيرو رأي وين ماجن خلت مستوك أني يوم بقى حدا زينا نا سدتنياتات معقوين أو ينايلهم لقنا نجر تتفطيرو من تلافتهم سدتنياتات سيفيليشن كونو مالتي بسيستم رأي وام زي مدنابر هم قبروا له رأي وام حزي قدم حزي سعسي عين ديتاتنا طيب بجنبار خنبه بدحري تخاكي توقع على ولا دق انا ودين حزي منيو ارمي سبعه هون بعد اللي عتقته خوين ندحر الفوطو بعد اللي عتقته يملكتو لمن سيسي قاعدين فرح قرم با ادسا خوين خاطر بديل ولا واري قرم با لمن اسي قاعدين فرح يسخل هلا خمسه يران خباله قوم قصقاص باي اخلقن دحر قدم سي من اسي تقراسي لا اخاتني لسي اي سوى لخني مغنياتو اديتات نارين لكننا مداخرتنا حوحاتي خن بانديرات رسمينا فتيقانين I'm so sorry سودان كحجزنا يوم نابي المتفق أبي سي كقربكم نقرص لي عامهم يتعلموا بايزوي لي عامهم بيتعلموا أبي تبعلي اللي نقرأ يتفلت لهم مالتي أوي مساكين أتات معرض يتبع لله أنا أسقط مهزس هم ساتهم كيل حسوا خنيرة زي يتبع لله وش تنقر لي فلت خما هم زي يزلوا تالي الأول ولا تتالي الخنيرة أتا يتدنقروا يتدنقروا با دنقرنا خم بقارصو إذن اللي دبرت إن ترينا فا نال بعل دبرت إن بقى كل تاي عمنيو لين إحنا ليه تقراويكو أزعلم زيكو جقنا كل ليه تقراويكو عدها نسوا تقراوي سي للي بعل دبرت إن سي هاني صومي الفلط أفري صومي الفلط خزن تساواس قيدهم روا هذا أبيس عد هاني ستبلس بقى يطعموا لك عد غيري لا بقى معات نقر تغيروا مع التكنولوجيا بالتراقق مع نقر تري تساوا زي هذا تتمكعنا قبحت بلا ولا وري لمس وعدكو هاني صنعينا تيلمس وعد خكين درأ نقر يقان تكنولوجيا بالتراقق حنت كتما ولا تساوا تقصي غيري إساتهم كوز محرقي أمي مهروسي أمي ليه غيروا رصحتكم تبي ليه في البهالسي أفتيش إذا شو عتى عمت أبي تسابق كفيلهم سي مهروسي أملو على الرصح مهروسي أملو هرسون يرمز جيا زي مسمن قصتكاو مجمرة وكاسي مهروسي أمس كسروا ليه يقولوا دنا قرتيهم زيهم حدا قول خالي محارسة كهو قال ملا لا مهروسي محرقي أملو على سي زنور مال شنتيت سوي هذا حابد بحر بالغهم ينيرهم مغنياتو كالكوليشن يليا بيان سكوس دقوس حملا مصص نادق كادو دي سوفت ايغو زي كوبي ايغو ريديوم كوبي غير كغوري خوليوم كوبي كغور مغال نيرو جين امرو ام حدا زي ستاك غير قد حر 10 شوعت عمت قلسي حزباوي يعني حرنت تግራይ ልባል ደምሳስ ሓይልዩ ደምሲ ሶም ደርጊ ድሕሪታ ምገውራ ይፈልጥ ደው በቃ ዘምሮና ለደብረት ደምሳስ ሓይል ጥራሕ እዩ ምንም ነገር ክግብረ ካንጽ ይኸል በቃ ሁሉ ጊዜ ደምሳሳይ ሓይል ልብል ኣብ ርእሶም ነይሮም 17 ዓመት ደምሳሳይ ሓይል ልብሃል በቃ እንደዚህ ኮርት ድምስስ ነይካ ብስጌርካ ከይድካ ትድምስስ ነይካ በቃ እሱ ደምሳስ ሓይል ልብሃል ስምዒት እሱ በቃ 17 ዓመት ኣብ መድምሳስ ነይሮም ላጲስ ወይም ደገና እዚ መድምሰስ እርሳሲ ክጽሕፍ ይኸዱ ልል ደብረጽዮን ማለት ላጲስ እዩ ነገራት ክድምስሱ ይኽእሉ ካጥፉ ይኽእሉ ዳ ክጽሕፉ እርሳስ ክኾኑ ይኽእሉ ቢሮ ክኾኑ ይኽእሉ بهمي ملكيهم هذا زي مسئلهم سي لا أخاتي واحنا ميرنا كحوحات وحوحات دون قر واحد لو على لي تمهرت حيلس لو قرية تامرني بمنتهي ملكيين ترى لكم لك حدا زي قرية حساسي برداتا بزنا كندا سندايل لو أصحوا قال مسلكم لديو أنا كو سنداي رداتا بسرك عديس كعلو تطعينا يفلتي برداتا لا واصحكم لبلخاتهم ففق زعمزع حيبا قال ملتات لا طلقنكم لا بلتكاتهم حزموا تمتاتوا لهم لا ايه تضرب يا واحد كويتا خيو قويتا كريستوسيو
ጎይታይ ክርስቶስ እዩ ሕወሓት ለማኒት ምስና ዓለት ለመንታሰይ ላየ ጎይታይ ትኾነና ይትኽእል ሓንቲ ጥንደ ውድብ ማለት እዩ ምን ያዛ ምን ኮይና ዳነሲ ጎይታኹም ሓዝልኹም ጉዶ ጎይታ ደይ ትፈልጡ ሰብ ጎይታኹም ውድብ ጎይታትኹም ለኣኻትኩም ወሊድኹም ሃዋ ኣይመልከተና ይኮኑ ለኩም ለና ኣይመልከተና ወሊድኹም ጥራሕኹም ትህዋ ኣይግድሸና ሕና ድግድሸና ተኣምራለይ ታጉርዑ ጥራሕ ይድነኩም ኣይመልከተና ንወደ ማዓርያ ውግዕጓለይ ሃመይኒ ኢኻስኩም ከ ወይና ጽቡቕ ሰላም ድኺ ዋ ብጣዕሚ ይልገርም anyway እስኺ ወዮ ድርጉሕ ስለልተብል እዮም በይት ሓቂ እንዲ ክትናገሪ ሃምዚ ምንደወረደ ስለልትናገር እዮ ንምንታይ መስለኪ ሓደ እሶምዚ ሓጋይ ሆምዚ ተይለሲ ላይክ ክኸፋፍለና ድክኾን በቃ ናደገ ፀላእ እኒሄና ገለ እናበልና ስንሸማቐቕ ነርና ንምንታይ ሓደ ግዜ ልብት ተረዲኖ ኦሮማይ ጠለኒ ኤርትራዊ ጠለኒ አገውረ ያዋግድ ኤግዛክትሊ ወና ታይኒ መስለኪ ስለኾነ ነገርና ልቢ ክትሓቃ ባይታለኒሆ ትናገር ተለኽሲ ዝኾነ ኣካል ሪኣክት ይገብር ካእታይ ብለኪ ከባቢያዊት እስኺ ታይዶ ገለበለ ካብ ሓሳብ ሓሊፎም ስላፍቲ ከባቢኺ ምንታይ ተወሊድኺ መኒ ቤተሰብኺ ገለ ላ ምጽናዕ ኣትዩ ማለት ኢና ኣነ እንትናትኺ ሓሳብ ላይክ መብዛሕትኡ ኣነ ብጣዕሚ ብለይ ውረድ ስራዕ ይዕድጎ እየ ሓቂ ዘረባ ረዲእክታ ንዓንቶ ምሻጢ ምባል ልበልኽያ ማለት እዩ ግን ከዝፍትና ከባቢያዊ ዓንቶ ገለለ ልዕልኽዮሲ ብዙሕ ግዜስ እቶም በተለይ መራሕቲ ትብልዮም ለይፅበዮም ማለት ዓበይቲ ግዛዕ ትብልዮም ብኣፎም ዓድና ራያ ዓድና ካብዚ ገለ መለ ክብል ሰምዑ እዮም ግን ባዕልቶ ብልሓለፈስ ዓዲ ሰሚና መፂና ምስ በለ ደብረፅዮንሲ ካብቶም ደገፍቶም ዝበሃልሲ ሓደ ሰብ ኳስ ዋይ ነውሪ ስኻ መራሒ ዓዲ ኢኻ ትግራይ ካብ ጫፍ ራያ እስካዕ ጫፍ ሕሞራ ኢኹም ትብሉ ብኣፍኹም እቲ ተሓቂ ግን የለን እቲ ሰብኻ ጮብ ጌታቸው ኸ ሃም ፕሬዚዳንት ሃም መራሒ ዓዲ ኖ ማተር ዋት ዋላ ጥፋእት ይሃልዮም ትፅፋዕ ተለኸ እሱ ኣትሊስት ና ዲሞክራሲ እንትን ስለለማዕበልሎ ብዙሕ እንትን ኣይበለንን እሳቶም ተትኾኑ ኸ እንኳን ብጫማ ተፀፊዖምሲ ሓደ በዓል ስልጣን ኖ ግደፍ እዮም እንኳን ነኺእኻዮም ስለምንታይ ተቃዋሚ لمنتاي تقاوم خوينخا لمنتاي ودي تقاوم خيالهم سي كم محوراوي هوتخا كاب نورخا كاب سرحخا لم مساقلو يومنا تايقن كبدالي which is تحزي قليل سرح يخونه يوزي ميديا دي يقال لنقر له لسرح له هذا أنا قدم يقال طبعا بلا نقر خوانيرا أبراهام بلايسي أبدي سواب الحالف أنا أفريقيا حبرت تخدت اللخصي ብዙሕ ግዜ ግን የየ ሰላም የውለይ ላይክ በቃ ዋእዝሆም ዝልገበረኒ ገለ ኢለ ማለት ይሃም ፀላእ የርእዮ ብልሓለፈ ግን ምስትናትና መራሒ ምስትልኸድ ክወስ ኣብ ኤርፖርት ስል ተቐበለና ስተብርሃም እዩ ነይሩ ጥበብ እኳ እንዲዮም ቲ ፒክቸር ይኽእል ሰላም ኢለ የብ ስነ ስርዓት ቢካዝ እቶም ካልኦት ሲ ታይዳ ኣይገብርለው እንዴ ብከባቢ ተርእኺ አንደኛ ከባቢያውያን ወዲ ከባቢ ክምራሕ እንሄንተይንኺ ችርችል ስኽ ከባቢያዊት لمنتاي سلطانه يقبئن اندي انا تقراواي تخوينس عقم تلينس لمنتاي تا ودب لي مرحه انا دغافيت ودبيه وي ابال ودبيه تلخي نو سخاد امو قال قبالي اخا كتخون بي تايس خلفتا ونبر من انتنيلكا مرير واي انا لمنتاي بقنقاي وي من تخون لي تقراواي تبله واسهم علي تاويان انا سلطعم كابل حزننسي حنت فيديو اني حساب لا اخليسي داهيلن يوس دقرايا كو سب اين تغشلو سمزين يغبر امس خالي سب اي غلت سو نيرا من خل تحتي ابز غست زي سب يلن اب تحتي جن خز انا تاب تغبرت له حقيناتي نودب لبتري تحتي تاب لبلخ اللي صفو اللي تعبب على بحلاسي تاب يغبره السنس كو وغزانا تغبئن ورايا عدنا انديو رايا حزبنا انديو رايا فقر انديو قال كبلو سمعيون بافهم افت تغبارخ رايا تصرفتلو هم زغيرهم تبارروا تلو نغيتاچو زخلا شماشم تغحاو تلسي 30 عامت لبسنعه اب 2 عامت ما غيرو كصرو غيتاچو تصبيمو ترديكنا سو تريون تلخسي بقى يمي انا مشيت وندرس غيتاچو دايم لسلي واي غرف يندسو مالت
أنا بتعمي بالت بقطة عيل ناقر لم تاي مسلك بزح جزء استسفح because أنا international تنية مش بزح حد سوات سلرخص لايك تجرايس إشتني يا قال اللي خنت سلتني قط بدل هزب قال ترقية الله أنا هم تجراوي تقع ندحر لافتا فيسبوك آتي بتلي ليه بخو عليه فلت يقولوا ريهم فيديوهات مالتي تندوتات إتهم ملامل تجار تاي مسلو أكلوا جودات خوينهم بناء على توم personal ego أمبي بايزوي تنحنا نبر نا بوليتيكا شكوتشا الفولت سبات تريت اللخ ولا إيفن تا بريزيدنت تجنيا تواقعت اللخ ببوليتيكا كفتح الجبو أي بقى بهم بوازا كبدي سبا سلالوتو إذا ألا بدي سبا نكمل لس لجوار وانتني بي لهزب حالهم بايزوي بوليتيكا كم جمر أصل أنا كتب نهكي لربح أخي أخوك تقالسي ترى ديكين الربح أخي أنت حليت تقالسي بوليتيكا يا خواني هاي ما نتخوني هو بقى لصدق أخي تصرح لخ مالتي خذ بزي لايك السخ همزي خي تمهيرين خص كلام نو أبزي بايزوي كنقرأ تمرت مالت ناتشرالي 75% بتفطر الوها بكايو 15% خاب بتمرت تعبيه خاص خيط رابعة كفلية 10 كفلية قالت بلي بروفيسور بي PhD اللي هو هم تنادخ كناقر يا أخي العامي يولي ردي كده بحلي صوت أي جن كبير كده ليه يا أخي شعامة نبري دحنا ده يكاتاتلك كاكرم جميرة بسرو خاب تيك توك زخافات كي جزا جميرة إذا كاتاتلك ثانك يو بتعمي إخدست لني بتعمي زفوتوكي وزرار باخاتي بلح يا علي ليه معك بونت نايمت الرشا السخيس بلح بسلتي أزرار باخي نودي معارف سمع له هو سمع له سمع له لكن كذا زمان حسابي مو كأسران بيتوي تايدي يكبلك دلي خازي it's like مالت سؤال قام في لنا أنا حام حنتن طعم بقى كاو حد يجلس واحد نحنا بعلتنا إنا ببصرو تجارينا نابلنا فايت نقبر لنا بيساتهم كو رئينا يوكو أنا تقدم خازي تجادلت نبارة تجادلت البحال اللي جبرة من اللي ود بيت يجزع البحالسي بقى كل فلتم يومنا بزع رايا سوق أقول لك زي راياكم زيكم قال لك تقول اليوم سمعي أتكبر مسيحاقين ود راياك مرحيا ولن تقرأ ترى يوم لخساري دموني ونجيتاش رديك ده سو تعيد أمو حدا اللي قبرنا عندي حر بنا على الخسارة ليت محدري قاخي لبسها بسوه عقمني هو كافتنات خكباب المسألة تقرأ مرحلة يخيل مخانو النار يخب تكبر زي ذكر ما عاد رأيي ده شلغي عقميا ترى ديكي هذا أنا بيزا هذا أنا وقعنا عنا بيزا هذا أنا وقعنا عنا سمعي أبعت أشياء ولقيتها سي فجأة إيم بس سي ناتو هافتر رأسي ترى ديكن قال أطفق إني هو متريان لخن بانكي دولوا لو يتشجروا 10 مليون خفيدة 3 مليون خفيدة تاي قريني السخا كم عد لو عد حزب ونزر نار هافت إني هو فوق يخوني خازي سب عايز تختار فوق حزب خدقتها شو خدقت خير رأس إني هو كم زروا لخ بمليونات دولارات ترى ديكم سو حد يجزي أنا تاي حد المسلكي كسرح السبي يوجد هاتشو لتجرايسي متتقوم لنا يوم ترقصوا إلى سل الحاسب يحزن من بي أنا جيت هاتشو اتم برارهم قلا هم حنت تجرايتي سمع كواي كبقى مالتي كوجيت هاتشو لا ليش عقم اللي هو سبس يلا جن واي تجراي لي مرح ودرايا لمن حدا قلت بقى انت همزي الصوم ميليتاري أيان نهن نايلوم حق نهن نايلوم همزو تجور تلو لسمعك هجين لقيتها شوقين اليوم أنا سمعي حقي فأياني رك نجرك قال دقوروا ناولكم مالتي موسو أنا بتعمل السنة خوينا ترى ديكي حدا تلتوها وسلطان بتعمل عبي سلطاني ترى ديكي إثيوبيا مس علامات مس ويست أفريقيا مس إيجال معنات أيفول تقول سلطان مزلتوها وبايزوي الناسي أو خوين تجرايك سرح للتني إن هن قل مست لريهم لخو كنا تعتمد كنا كرتي نودم معري دانس أنا السلطان أين مرني دسورة يخوني أبي تبيا سال تجراي السلطان أيفوتي أنا دعروس دخون عوي صدو ولا يتمال تادي بلنين ورايا أو تجراي إنه ورايا بركت ونفلتنا في اللي بوليتيكا إننا قناونا بالسجنا دخون نجار ندحرتها بالخصي
كيت جبر بقى أنا متجرشة تجراونت كيت أركبيها كذا اختي سيركو خني أخت جراونت مالته ندحراب بالصقنا عتيد فانا نجر ولا صحافي كديك زعم خوين صحافك خيري كتصحفيه من دانو كما نروح زعم عند حرخان سلطان تو نجن بقى كتمية ها ما ولا الناس ميت ولا قيتها توست جراونت بقى اختموا مالت تود مالت دوله ساتم يوم ياو هاوتي أتسابقوا يختبلي لا لمنكم دامشو أنا سي إمن أيتمني نودم على اللزوم إنه بلا خبرهم سبعة لا أتنكل مستريح اللي يعني مريم بويتك نقرأك صوركم وياه تغطري من تايدولهم تايقبلوا يا مشيس بدنبي بقى شو الحفر بقى تعرضوا من يحزنون يزوم دقفتهم يحزنون أنا ساتم كو واحتا كو يوم ولتو هالكو امتوها لم تعمل سجيتاچو درعم يقولون ولتو هايلم درعم باندا ولو باندا جو واحتا تفلطرو رديكي سو واي باندا نوللنا واي جغنا نوللنا لبل ጥያቄ የለይ በቃ ወልልቶ ሃልዮ አዚ አንኾነት ነገር ውድብ ተቢላ አዚ አመጽዮም ሃመገሩ መቃሚሞም ወሳሲኾም እንበይ ዋይ ልብል ትውልድ ለምንታይ ላይ ተወለደ አነ በጣም ለሕዝነን እንዲዮ ማለት ሓምሓደ ሃምተ ጋሩሲ ولا دورتين أنا حزي ولا حوحاتين قفامات صبق تصريحسي كدقفوا بقى واي زز نجار صبق أيو هم كالتشرش كتوصل يجيبك جيتاتشو خوالا يطلقوا لتأكم لهزمنا لعد لتأكم نجار تخين سوا جيتاتشو كو دينا إلى جبر نجار بلحيو عالم مدرخ وتيسي أي حفركان سمعي بيتوا أدي سامن هالقصي أدي سامن جمرات مسلو جيتان أنا قديم يدي سامنير جيتاتشو من جمرات أدي سامن مسلسي أنا الفلت وجو قداي سرحت جمرت له يفلط سو لمن تايسي عاقمن دحر لي ولو خوين جيتاتشو كنغركي كاوچ قداي مينستر لا ጠቅላይ ሚኒስተር ተከተለኮ ሰባትኮ ተባይሶም ልዮም ካዝ ብርሃነ ገብረ ክርስቶስ ነው ውጭ ጉዳይ ሚኒስተር ነበረ አቶ ኃይለ ማርያም ውጭ ጉዳይ ሚኒስተር ነሃለዩ ለጠቅላይ ሚኒስተር መለስ ምክትል ምስገወረም ሒዞሞ ኮድ ደልዮም سروح سلال فتيوه برهانة جبر كريستوس كله يموت عليه حمامنيه وإذا ده أمول متنسبيو أبزوك خنيه ويلومس تخراخيرو ما تشرشوا إيجو لا تقلع منستر بيرو خيرو هابد حري أما خارقين كوميونيكيشن نعم قداي يا خونا يقولك له بقى نعم قداي يا خونا سي أفتح ودين الساعة قد أنس بسروح لته مسجنا مخانا عد ساعة فيدراليان يأكل سر حسابسي أتجرايسي ينا الخداون مدوارس أنا كم جمريو هم ليش حوير دين نيريو خال أي تأيك لك أروح برا ما في ماجا بقى عفتو الدبسي لقاتهم أمنا قال كتخون إن هي كان بي لتجراي تتأكم دخال هزو تتأكم دخال أي قد شو من أي قد شو بقى سخي يسر كتبون هيك لك سو ينيها ويد ما هم أي وي بدم وي بمرعى بقيلة يوم أفتوش because قيلة تخوين خمس تبون كي توصي نريو كلنا لمن تايسي ما قال التقاقي سبسي لا سبسي عاد قرات مدوت اللوسي بقى تباريرنا يش مشطن كوص يخل يلوم سلا الحاسو يمبا حزب البدل سبسي كابراياس لما قال لمن تاي توسديو ما قال بديل التبهاله وانجلنياس لمن تاي عاد قرات توسديو كرديك because وعفتوشتي بإمنة لسرحت اليوم أدي ساباسي واي لم تايقل نحنا دواو زواس عاوي زوا أيو واي منستر ليلة منستر مكتل منستر ليلة كوميشنر ليلة قال لي لسيطيق عشا تحار حدا عاوي سابقايهم زي تنسي نقرا نسمعي لمني همزي لايك أي أمنوني له لمن تاي نتاودو سرار حسق العسلان خون خايت فلتن أفتاودو بالقمت توصلنا مع التبع عقمتهم تقوم مكاب تجراي تفلتيخهم مكاب تجراي سلحش انتوها لسبات سلا ودي سوا يسدوهم ولا الرومان قبر سلاسي اللي دكتور تدرس ودحنهم اللي دكتور ما براحتهم لبهرنا نقد مينستر انكلودي معات يوم لا بدي سوا الخود كاب تجراي الحشر رسلني هو متوها لسي لا فيدرال كسرح إيماجن عد خنك تصرحوا كتقور يوم تجراي كقولوا ناتجب أكسي على تجراي جوزات يوم فعات يوم بهالس الفيدرال ما نخال أتي تصرحوا بسيوم مالتينا قاعد سواء ربي مالتي هم تولي من تاي يليني ولا بدي ساق ولا مقلس كنتيبة كنتيبة ما كتب كنتيبة سقول ترى صراحة بسول ما يفلت هذا هم يجيرهم ناكل من محاضر كجورو ودراية أنا سيت نسأل حتعرفي النجرة كلنا I'm just like done مش كل نجار مستمر بقى همزي ناشكو همزي أي هم ستيلس هم ستيلس كقيم دقل no ساعتهم كو بجهد يوم لولو عبيت طول يوم ناس لسه معرفين لولو سبات لحنا ولدنا لخون سماتكو بلاي من مش مقاقو تايد يملولو
انت فلي حساب تناقرس ود درقي والخي اوروموي والخي عفاري والخي لا ما حدا قدس اريوس يونيرهم اريوس من الشيطان سيمسلخي ودك سلالتقاومكم مالتي كان ايماجين منيو اريوس منيو تولد البلعلو انا سي انه تقراي تاريخيا حزسي تاي حدا بتعم كابل حزنني مالتي اذا انه تا تاريخيا انا خالي عدي انه تا تاريخيا زي انت قارسي دق انا بسلطان امصيان ايماجين 17 عام برتاو قالسي بزح بعطقي سنقديو بكل ነገር لي بدق اندي هيبن بدحري سلطان حيزوم دحر سلطان محازوم سي زين انه تحت زنسي هوتن تقير دو تريي اندنخي دق خلت دي اف سوي 3 دي اف سوي الهم توم مغب ديو خدان دي قال حيزوم من خد ميوت دي افات لحجزوا اتجازن رخيور تاها من مسل حانت مدقسيت اتانت تايو حزب تግራይሲ تايو منويت اوموشي اسلطان تنيرخسي اتليست وانا كو ازمصي لون تانجبل لخونه ነገር امهرناكم يولوا تمهركم መንግስት ተሊብ ሓደ ዓድኮ ተቋምና ምህናጽኮ ግዴታኮ ይሓደ ስራሕ ቆዩ ጥዕና ዲዩ መንገዲ ዲዩ ትምህርት ቤት ለካሃንስ ታዩም ሂሩ በጣም ማለት ትምስት ናፋሊ ዓድ ፖለቲካት ዞም ደገፍቶ ደናቁር መخانማ امهراتك اسبالت تاما كوشمن دي መንግስት ልምሮጽላ ሳረክ حضر دي በጣም محزن እዩና ግን ደስ ልብለክ ነገር ታይነ መስለክ እቲ ብቅንዕና ልድግፋ ነበረ ታውድ ርእሲ አፊ ኮይኑ ዋነበረ በቃ ሕወሓት ማለት ሰም ንብረትና ንርያ ነበርና ሰባት ከዚ የለን ደግፍት መንቀር መስለክ በተለይ በከባቢ ወይፍቲ ቦታሱ በስልጣን ዶ በግዛዕዶ በመርዓዶ ገለል ተሐላልق ሰባት ወይ ደቅ ሰበስ ስልጣን በመሐርኛ መጽኦም ናገር ትሪዮም ደብዚ ሳቶም ከዚ አዲስ አበባ ንሕና በትግርኛ ተናገር ተለና በመሐርኛ ልምልሱልና ነውርዮ ትግርኛ ከይናገር ሲጽየፉ ነውር ሐምዚ ፋራታት ገይሮም ድርኢና ነውር ደቅ ሰበስ ስልጣን ከዚ ጉዱኹ መድሕኑ ተዋሂሎም መጽኦም ልኒሆ ማለት ቢኮዝ እቲ ብቅንዕና ልድግፋ ነበረታ ውዱ ከዚ የለንያ ተረዲእዎ ዋ እንድሕርهم ዝለይ ትገብር ተኾይና هم زليت قبل تخنا تاي دغفايلو تسبق غديفو سو ودخو مدحن توهيلو مصيوم ليو مالتي تريا نخ ايموشنال ايفن لايك تاي بوليتيكا يفولطن اذا غزازي دحوحاتيو اذا غزازي دحت ديفينا اليوم سمعيوم تمقلق مالتي لمن تاسي تاي بوليتيكا يفولطو تدفيهم ورايا معري اخي جيتاچو Thank you Atwayen بيتواي ودينا صوبتا سلازاي نبره يوز يخالا يكون حدا سب زي متنو بوتا دحر ترخيبو اي متناكين سلازي خمزي تمتن يخفل تصاب تعاون على حجي السوق قبر زلو رايانا والقيت زم حدرنا سو نحنا كولقيت يزدوللك زلخو لايف والقيت نحنا كنا نزيلا من عشرة بتعمل انا فوتيكاتكم نحنا حجي كله أبسط أنا يزلهم خلا ود ماني ود ورادة دي ود ماني جبال في حد استمر زي كفا جورا له ود ورادة ها الشيء كفا أما إذا صرت أنس أبزات تتزنا برا سحتة تسي حجي تزنا برا ينبرا وسيدات لاي نار مال ملنا نسيبالن اسكاون دس سيدا صفات نبرا بقيتاچوا وطات سيف ስለተደረገስ ስህተቱ ነው ታየው በዚህ አሁን በዚህ ሰዓት ላይ የነበረ እስካሁን 3 አመት ላይ በስህተት ላይ የነበረ የደከመ ባልቲ ስለነበረ እናስተካክል ነው አስባለሁ ቁልፍ ተሰጥቶት እኮ ነው ታናነቀው በቃ አኺር ወጪ ስልጣን ጽምአቱም ሳይወጸለም ተሞጣት ዝልወዲዮም ሕጁና ይወጸለም አይደር ብኮናን ሽግታሸና ያደቃንስቲ ለዳይቨርሲ ኢነስ ሕጁና ጦርነት ህዝቢ አሜን يم انتاي زبال زي حفر شموش ምንድነው زي حفر دموس ገረ ማርያም ስሙ ይለው واي معري زي حفر يا دموسي دبرتين سمو نقستاي نافقك يا مزن نقستاي معري مورقه كم وعلاتكم كلكم سلام ديو تحندي خي واي نافقنا كوكو قطفلا لينا نقستاي دحالنا امو ريخي بارايا معري كم زي بتشوتا خاون تلغ مزي الشدق حجون نشتي تشاري اخن زلخن بقى سلام كلك يا مزي كلغن سلام كعوزي زلخن لعن تحت نزلخن ثانك يو مورغيا شم بيدي شغاليتي عميات تسحقنا من يسمعك بدمص افدي طي حد زي ريان ديه
حقيقة نودب نبتع نودب شكر نودب حوحات كأنيرة واحد تفاتيحكم بصروا هم دايبر دبرنا يا نبتراشا لازم تكون دعتها تكوننا نهزبنا سلام زرو أي تبعسو نهزبنا سلام نقصتك عالجوخي ያው بحق نحر عفتي كون نحنا بقى نتهزبنا بقى انا فتي لهون مستوس حزب يزبل سمانم كبا سيدلم سمانم قد نتهزب بقى تو هزب تفانقيل زلو تم تديفات فوقلو تواقع ما بيلم زلو مس ابلغ كما خيتو كمي غير كازي احجكم بصي كما يصني خن احوات جغانو استي عدل ثاني خني تركيو وتزارب بقى شي نقستي بقى تشاو شخنا سي هادي معك بتشوتا شلا حتى لا تاتيا يسعد الله يا اخي كنسمع زحفت دامو حتى لا تات زخون مالي حوحاتنا هزيو فايلن خرقو زي خالو ها ناي حتى لا تزبال زي امم ناي تقبق حتى لا تخمز ورايا قالنا لهاي بعد لها بقى بعد سنه الكونت نيتورك يبدا قد ما مسكر وكاكي كاول كاكي በጣም እናመሰግናለን ወልቃይቶች በጣም ነው የምንወዳችሁ በጣም ነው የምናከብራችሁ ወንድሞቻችን እህቶቻችን እናንተም ጥሩ ላይ እንደምትሆኑ ተስፋ አለን አሁን የተረጋጋው ነው ወልቃይት ላይ ወልቃይት ከትንሽ እስከ ትልቅ ሙሉ ስልጣና ላይ ነው አንድ ወጣት አታይ ከተማ ውስጥ ላይ ተጠርቶ አልሄደም ህዝቡ በታይ በሙሉ ከሱዳን ቦርደር ጀምረሽ ሱዳን ከኛ ጋር ግማሹም ተቀላቅሏል አሁን ስልጣና ላይ ነው ያለው ህዝቡ በሙሉ ወጥቷል ተመልሶ ለህወሓት አይገዛም ህዝቡ ዋይ ታገርኩም ጾልኩም ተረጊምኩም ኮይንኩም እንደኸላ አይተገዘኩም ብሱሩም በር ትውርዝ ብላ ሰብ የለን እንዴ የለን يدخلوا مذبحوا حكي ما بنجلوا برا يا حفتي قدم حجكم والقاي ساريقوم يوسدوا مانبريني بجግንነት አይወስዱዋን ساريقوم ሊያቡ ساريقوم يوم عفوا ما لسليسو معراب تግራይ እንታይ ይበሉ قدم حج معراب والقايት ይብሉ አጸንሐምስ خاوس والقايት አካባቢ ለማስ ድሓር እሺ ጸንሐምስ معراب አካባቢ ለማስ እንዳበሉ ጸንሐምስ ታሪክ ናኸይ ተፈክል معراب تግራይ ይበሉዋን نفلطوا هذه سرقتي لاخاتهم قدم حزي احليفهم لشطخم شو تعدس للخونو زياتهم السخاتهم بكبابيهم والقايت بولقتاي كم حضرني 4 سنه والقتاي وينك قوي والقتاي ايثيوبياوي 4 سنه انا نغصل لنا نحنا حجي دما جغنا انت ابزي جغنا خاني سمعي ጌታቸው ረዳ ተሐፍትና خناطوان ምንታን ተለኹ ደሞ ጌታቸው ረዳ ብድግ ኢሉ ከይዳሎ ንሽንቴትስ ውቀት እንዳፈሰሰ ይመስሎሞት ሰብደ ድሕሪ ዝኸይ ተረዲክ ያ ሓዝግ ውቀት ካይማክዱ ኮይኑ ድሕሪኦም ዝኸዱ ኣብ ሽንቴት ኣይኮኑ ድሕሪኦም ዝኸዱ ለምቻት ንዘ وقت فاسس من بدي فاسس كم ورقي دحريو نحن عارفين ندخل مالي احنا لي تردنا قاتل ويلو لبنات نود معرس كايربورت لقالوا ويزقيا كز ترديني بس ما مالت سي حميديو دام بيت ودا مونغاتي يامبي انا كلك كافتهم ناتهم وصيتيه ترديكي كافتهم ناتهم وصيتيه because انس بقى ممهري نيرو بطعمي فلفوتيو ممهري نو so همسب ግን حق ዘረባ ጌታቸው ተፈሪጥ ካዮሲ ሱቁን ከሕልፍ ትብሎ ለሰብዩ ቅንዕናኡ ርእሱ ከርለስ በቃ መምህር ክስኻዝ ብንሑቕ ትርእዮ ተለኽስ ሃምዝ ትፈርሕ ተሓፍሪ ዋላ ድሕሪ ነዊሕ ዓመት ርኢክሲ ድሕሪ ሜርክሲ ክስም ክረይ ርስዖ ትጓለይ ኣነ ዲስ ኣበባ ተግንየ ተለኽሲ ኣነ ወዮ ካብ ስምስ ወፃእኹስ በቃ ይኖ ስረ ምግባር ጀሚረ ገለፍቲ ዩኒቨርሲቲ ቀምሽ የልገብር ነረ ገለ ነገራት ተቀያይሮም ሓቀ ካውስ ኣየለልየኒ ለሱቕ ኢለ ኸድ ኣለኹሲ ስመይ ከይረስዕ ፀዊዕኒ ድሕሪ 5 ዓመት ማለት እዩ ካብ ዩኒቨርሲቲ ምስ ወፃእኹስ ካብ ዳምሃረንስ 5 ዓመት ስመይ ከይረስዕ ምፅውዑሲ ሲንስ ዘን ሰብኣይ እዚ ተኣምረኛ እዩ ኢለ ማለት ካብኡ ኣቶ ሃይለማርያም ድማ ምሰግንኽዋ በቃ ኣነ መለስ ድሕሪ ሕልፈት መለስ ኢትዮጵያ ክትክእ ንኽእል መርሒ የለን በሃል ግን ጌታቸው ክትክእ ክኽእል ኢሎም 2019 ንኣፍሪካ ሕብረት ተወካል ኮይኖም መፅኦም ና ምርጫ ብልኾነ ናዚ ዌስት ኣፍሪካስ
مش نقول شو يا ويك الناس ما لستول لهم ناقن نانا برسي نانا بنتاي مسلك شرحي قال ملا هاملو اللي خوينو هي so brilliant ديناي داي نقورو ديناي نقبر بل حساب يرسني هو انبابي جيتاچو لله تاي غيرو بالي حدا نغير ما كنغرك نود معاري حز لامس إساياس أفكركم هم غيرهم نقول صوّا سبعة نيل إساياس أتوقع يا هاوند عند عدل واي وين محدود يوم بقى نحن خلي معتنا وقعينا إيش بيته واي قاصلي أنا قرش معاري إزقا تخرع الله يوصلك جوز تقولنا كسكيد كيد كو حدي كنا بتسك كو حدي تغلاي سنة سرعة غير يعدل هاي زرو لما ورا طعمي لدنا سويات بو كم اللي كنت أتسلم نبع هذا كل النبع لهم لا بس سلشي أور أبديش الدنيا كلهم كما يعلكم كبلي دلي كورات حوات حزماني بتي بلا بتي زنجرات جيتشو انقع نصهم نزفتنا قرو انقع أفريقيا خيدو نا عالمون كم بتقوم ناقاون لإثيوبيا وين مكتل خوين باي بريزنت خوين موت أجمع يلي مهور خامزي فتنا خوات حمت الله العلمان نمقيم بوتهم منهم لا تأجمع يقولون نجر جنا نحن حدنتنا خميل لنا حزب نديو تفرخ يسلله حزب سي شجر الله يلي بالعنا حزب بعلم له علم كل مرة شتلو تمال خالته جر خنا جركم ده بتعمل جرن أبى سلا شو كيف أنت خانيو ودور ده أكيوم خشاف على الجات أما بعلم له علم بخبي ديم طلع عليهم ذو جبر مني البحال جبر جرت على البحال ترى على عدد بس أنا فرد كل ده حدولو زي جبر عدد البحال نسولو مستيولو مسود ورد زنبر مفت أطريقهم يتفوتوا أنا قط أم انترفنيروني أم قال بعرب خير حزية لما أنت مسألة غرا أو يغني أم قال بزح ناجر دي بزح حفلة لا يلو ديفرنتلي هايستوني حزب إلينا أحن بي بعلم